برحب فيكم بحلقة جديدة من برنامج مجلات دوت كوم. لمدة ساعة من الوقت رح أتصفح معكم مجموعة من المجلات العربية والعالمية والمواقع الإلكترونية مع العديد من المواضيع الشيقة يلي عنونت فيها المجلات صفحاتها الأولى. خلونا نتعرف على المجلات اللي اخترنا لكم إياها لهالحلقة. في هذه الحلقة من مجلات دوت كوم: مجلة أفيسيونادو، مجلة ريسيرش وورد من إسومار، مجلة زهرة الخليج، موقع مجلة ذا أتلانتيك الإلكتروني، ومجلة أرت بريس الفرنسية. مجلة أفيسيونادو من المجلات المتخصصة بعالم الرجل واللي بتعنى بكل ما له علاقة بأسلوب حياته. هي مجلة موسمية بتصدر 4 مرات بالسنة عن شركة ميديا كويست. خلونا نتعرف على أهم عناوين هالعدد. في عناوين مجلة أفيسيونادو: إلي صعب، تصاميم رائدة في عالم الأزياء. فرانسيس فورد كوبولا يعيش حلمه السينمائي. اللعب التكتيكي، قطر تقترب من الحلم الرياضي. أفضلية الصورة، لماذا الفن هو استثمار جيد؟ للحديث حول مجلة أفيسيونادو بستضيف الرئيس التنفيذي لشركة ميديا كويست السيد ألكسندر هواري. ألكسندر، أهلا فيك. You're welcome to our show. Thank you for receiving me. We're interested today to talk a lot about Aficionado, a very interesting magazine that is addressed to men. First, we'd like to know, why did you launch Aficionado, especially with all the competition in the sector of luxury and men magazines? Aficionado was launched, it was a supplement of Trends magazine, which is the leading business magazine in the region. And after doing some survey with our readers, we realized that there was a need for a lifestyle and fashion men magazine. And we came up with Aficionado as a supplement. Then we launched it in 2010, and the feedback from the readers and from the market was so impressive that we decided to launch it as a quarterly, because there was really a need for this kind of magazine. So it was the readers and the audience who really encouraged you to launch it as a magazine, not only as a supplement. Always. It's always the readers that push us to do some better content, come with new ideas and develop some new stories, because at the end of the day, it's the content that is the most important. That's true. It's the content that attracts the readers. Now, we would like to know, what does it mean, Aficionado, and who chose the name? Yeah, funny, aficionado, it's a Spanish word that means fan of, passionate of. Then it's actually the reader that are passionate or fan of fashion and lifestyles and good technology. And the idea came from a focus group that we did with some of our readers and with our editors. And the idea came from that. Now that you talked about the focus groups, I wanted to ask in my next question, how do you prepare for launching a magazine? There are market studies, financial studies that you, of course, as publishers, that you prepare and that you consult maybe third parties. Could you tell us briefly about the steps and the references that you get before launching a magazine or deciding on launching a magazine? Yeah, there is two steps. There is a qualitative step and the financial step. The qualitative step is we do some focus group, we use some third party and also with our readers to do some survey to check on what's their new needs. Because readers are always difficult to contact, and it's always interesting to see what's the evolution of their needs. This is more on the qualitative. Usually with MediaQuest, we always do on a quarterly basis some focus group with the readers to see what are the new trends on the content, on the stories, and also on the different product that we want to launch. And the second phase comes with the financial analysis. I will not go through too much into details with the financial analysis, with the ratio, but basically you do a 5 years business plan, and you try to see that in 2 years you have a return of investment with whatever product you want to launch. Do you discuss any partnerships? Because it's important financially for you to have partnerships, maybe with advertisers, with the content providers, with the editorial teams. How do you coordinate between those three parties? Today, obviously, the advertisers are our partner. And I think as the partner of the group, what we are looking is the success of the magazine is really to have a good content.
which is the most important. We believe that content is everything. And if we have a good content, we'll have more readers, then the magazine will grow bigger, then our partner or even the editorial will all be happy. Then we're all looking at the same directions and having a very good content. The content is definitely very wealthy. We're going to see many stories and we'll continue our discussion. لها العدد اختارت مجلة أفيسيونادو أنه يكون مصمم الأزياء إلي صعب هو عنوان غلافها. فبعد ما أصبحت تصاميم إلي صعب الحدث يلي بتتناوله الصحافة من خلال النجوم والمشاهير يلي بيتنافسوا على ارتداء تيابه، صار إلي صعب علامة تجارية عالمية ونجم متألق بسمى الموضة. خلونا نتعرف على أهم المواضيع اللي إجت بالمقال وبنرجع نتابع لقائنا. إلي صعب نجم المناسبات، اسم يصعب أن يمر أي حدث عالمي من دون أن يذكر، فهو المصمم المفضل للعديد من فنانات هوليوود واللواتي وثقن بأناقة المصمم اللبناني. اسم أصبح على كل لسان، كيف لا وهو المنافس الأكبر للكثير من الأسماء العريقة في تصميم الأزياء. ولد إلي صعب في 4 تموز في سنة 1964، برزت موهبته عندما كان في التاسعة وكان يقص الستائر وقماش الموائد لصنع فساتين لشقيقاته، وكان يرسم الفساتين على الورق. وعندما أصبح في 17 من عمره بدأ دراسة الأزياء في باريس، وعاد إلى لبنان في عام 1982 وافتتح مشغلاً في بيروت وقدم أول مجموعة له في كازينو لبنان. في عام 1997 قدم أول مجموعة خاصة به خارج لبنان في إيطاليا، وهو أول مصمم أزياء عربي يعرض في أسبوع الموضة في روما، ومن ثم أطلق خط للملابس الجاهزة في ميلانو، وانتقل بعد ذلك إلى باريس وبدأ بتقديم الخياطة الرفيعة والملابس الجاهزة في أسبوع الموضة. في عام 2002 ارتدت الممثلة هالي باري فستاناً من تصميم صعب في حفل جوائز الأوسكار وفازت بجائزة أفضل ممثلة، ومنذ ذلك الحين أصبح إلي المصمم المفضل للكثير من النجمات في هوليوود والعالم. من المشاهير الذين ارتدوا من تصاميمه كاثرين زيتا جونز، كريستينا أجيليرا، سارة جيسيكا باركر وغيرهن كثيرات. As we have seen, the cover story was about the big fashion designer and fashion icon إلي صعب. It's an important scoop for Aficionado. Tell us, please, how was the preparation for this article? What are the main highlights and what were the feedbacks also? Thank you for the question. Actually, it's very interesting because we had many comments when we put Eli Saab on the cover, being an icon for the female fashion, being present on the men magazine. The idea was that today Eli Saab, as you know, started out of Lebanon, doing some dresses for his sister and his mother, and give the story the insight of the man behind the brand. And this is why we came up with the story. And it was mainly to show to the readers the success of an Arab fashion brand. In all cases, even if Eli Saab is a fashion icon for women clothes, I want to also elaborate a little bit on this story, because he's an icon also for business success. Eli Saab is not only a fashion designer; he's a success story for entrepreneur who would develop their career inspired by him. What was the feedback specifically when this story was featured from the entrepreneur? Actually, it's exactly that. This is what we're trying to bring some. Aficionado is a brand for the Middle East. And we're trying to bring some story, some success story, again, around the lifestyles and the fashions of people that are from the Middle East and also goes out of the Middle East. And Eli Saab is one of them. We have a story, again, for example, on Fadi Gandour, who developed Aramex. But Fadi Gandour is a fashionable business visionary. And he managed to build also Aramex out of the Middle East. And absolutely. So this is an inspiring story for the people from this region who can build a rapport with the people who succeeded from the region. And talking about Fadi Gandour, who is a Jordanian national who built Aramex, you had other stories on other celebrities. One of them is Raghib Alame, who is a singing superstar, but who also is converted into a businessman. How do you choose the profiles that you feature or that the editorial team features in the stories? Again,
The magazine is a lifestyle and fashion magazine. Then we have a bit of business or stories that we put, but it's always the same common point is that we try to choose people that are inspirational for the readers, but mixing, having a good mix between the business orientation and the fashion. Fadi Gondo is a fashionable person. Elisab built a fashion brand, and we're trying always to bring some stories that around these two words. Now we will move to another aspect of our discussion about your group. You have many projects, many publications. Tell us, please, what are your development plans, how you're coping with the digital era, and what are the major events? I know that you also manage and you have major events in the media and advertising industry. As you know, MediaQuest started in 95 out of Paris with my brother Julien. That was of course he was a guest in our show earlier. Then we started with Trends, which is the leading magazine, business magazine in the region, and we have three arms today. The first arm is the publications with 20 publications that are weekly, monthly, or quarterly, and with different segments, whether the female, the male, business, sport, or B2B with communication like Communicate and GMR. These are all Panarab magazines, and we have some of the version that goes for a different segment, whether, for example, for Levant with Communicate Levant. The second arm is the event arm. We develop five different conferences in the region, whether more of a B2B like marketing to women conferences. We have also the EFI Award, which is a major event. This is a franchise from the EFI New York, which is celebrating the effectiveness of any advertising campaign that are happening in the region. We have also some conference on insurance. We have some boot camps, some training, small conferences. Very busy schedule, whether Very on publications schedule. Or events. You mentioned that the EFIs, is the word coming from effectiveness? Effectiveness. That's something new that I discovered today. EFIs, it's a huge award ceremony which gather all the marketers of the region. It's 1,500 people that come for a ceremony to celebrate ideas that work. And it's mainly result-oriented. And it's really to judge how effective was the campaign. And this is the second arm that we have on the event. The third one, which was on your question, how we cope with the online, is a network called .mina that we have launched in 2010, which was very successful. It's a network that has today more than 35 million unique visitors in the region, 1 billion page views. It's 1 billion page view. It's huge. It's an umbrella for more than 2,000 websites, whether website that we own or that we represent, whether Keep Report, Casdar, Gilnar, Insurex, Policy, this kind of website. So even the digital era, you're coping with it, you're developing your plans, and you're launching online sites to be competitive in the market. Exactly. There's a lot of stories in Aficionado of this issue. Now we have Francis Ford Coppola, and we will have a small story on Francis Ford Coppola, and we'll continue the discussion. شخصية أخرى تناولتها مجلة أفيسيونادو بهالعدد وهو المخرج الإيطالي العالمي فرانسيس فورد كوبولا واللي تحدث بلقائه الخاص مع أفيسيونادو عن فيلمه الجديد وعن خبايا عالم السينما. منتابع هالتقرير ومنرجع منكمل لقائنا. فيلمه الجديد شاهده في منام، هذا ما رواه المخرج فرانسيس فورد كوبولا في لقائه الخاص بمجلة أفيسيونادو. الحلم راوده أثناء زيارته لإسطنبول، وعند استيقاظه من النوم قال لنفسه: لقد وجدت الفيلم الذي أريد تصويره، لكنه لم يكن قد شاهد الخاتمة بعد. خلد إلى النوم مجدداً على أمل العودة إلى حلمه ومشاهدة ما ستؤول إليه الخاتمة. ثم كتب القصة وبدأ عملية التقاط المشاهد، فأبصر فيلم تويكست النور. استخدم كوبولا تقنية الأبعاد الثلاثة في بعض المشاهد خشية أن يتحول فيلمه إلى مادة تسلية في المجمعات التجارية، وقد استطاع أن يؤكد من خلال هذا الفيلم أنه لم يشخ بعد أقله من الجانبين الفكري والسينمائي. ولتمويل الفيلم مد كوبولا يده إلى جيبه وصوره بالقرب من منزله،
هذه سياسته الجديدة منذ بضعة أعوام، فبعد نحو نصف قرن أمضاها في السينما يتباهى في مقابلاته الصحفية كلها بأنه لم يعد محتاجاً إلى منتج يتوسل المال منه. اليوم يعترف بلا حرج أن جيله استغرق وقتاً طويلاً قبل إدراكه أن العمل بموازنة ضئيلة يعبر عن الذات، ذات الفنان، وعلى نحو أفضل. We have mentioned earlier the partnership with the advertisers, who are the pillar in launching any magazine or publication. We would like to know from you how much they influence or they interfere in the creation of the content or in the auditing of the content. It's sometimes a sensitive matter, but it's important to know it from you as managers, as leaders of publishing houses. Today, you rightly said, today the advertisers or the client are our partner. And as our partner, they're looking to have a good quality magazine, a good content. And today we have really a Chinese wall between the advertisers and the editorial part, because as partner, they're looking to develop some good content that will attract more readers. And the more you attract readers, the more when they put an advertising, the more the advertising are viewed and the more they can sell. And today the advertiser give us some feedback, but they don't on anything influence the editorial. Because for us, the content is everything, and we're just focusing on having very good content to attract a maximum of readers and to make sure that the magazine is successful and meet the criteria and the needs of the readers. And today they are partner, but they are partner as Julian is my partner and wants the same things, which is developing a good content for the readers. There's another good content in this issue of the magazine. I read personally an article about the investment. It's a business article about the investment in emerging markets amid the crisis. Again, I found it a bit unique to have in a lifestyle and luxury magazine an article on the business. Can you tell us a little bit about the content or the main highlights of this article? And are you going to feature business articles or special interest in business articles regularly in the magazine? I mean, as you mentioned, today Aficionado is a luxury lifestyle magazine. And the people that are the target audience for the magazine are high wealth individuals who wants to know more about the lifestyle and the fashion. They have the other business magazine where they want to have insight and in-depth story on business. But today, these people who are the same readers wants to go onto the fashions. We are trying to give them a bit of some stories on business, but this is very light business stories. When you're mentioning on the crisis, for example, the story that we did is more of a guide of how to survive in the crisis environment. But it's just some tips and advice that you can give for any investors. But we don't go very deep into the story. It's really more of an inside story. What I liked the most about this publication and the articles, it's that it's concentrated with content, but the content is light. You'll get the information in a smooth way. And because it's quarterly, it can last really 3 months, and you can read the articles and again refer to them. And this is what I found interesting in the business article. It was concentrated in information, but it's light information that you can refer to. As you rightfully said, it's a guideline. And now we will be reaching our last question. But before, I want to really thank you for all this information you shared. And some of them is related to the content. Some others are related to the strategy. The last question would be about a common interest between us. In the UAE, there are many magazines in languages other than English and Arabic. You can find in Russian, you can find in Malayalam, in Hindi. But we rarely find French magazines that are published in the UAE. And since you are a French national, do you intend to launch a French magazine? And what would be the challenges? We're really eager to see a French magazine covering the region. We study actually the fact of launching a French magazine. It was more of a people magazine. It was like a franchise that we were partnering with one of the big group in France. We did some survey with some study group with Ipsos. And we're about to launch it, but unfortunately, with the crisis, we just put a small stop on it. Today, the French community in the region is in the UAE is around 20,000 people. If you add a little bit of the Arab French speaking, like Lebanese or Syrian, it goes maybe to 50,000. And for the moment, with the crisis, you had many people that have left, unfortunately. Then we're still studying, but we're just putting it on the pause. So it's on the plan. We always promise ourselves to have something revolutionary in the magazine world.
and we really look forward to see what's your next plan on new publications. Alex, I want to thank you a lot for being with us and for also giving a lot of content to Majalat.com, whether through your presence, through Julien's presence, and your teams. Thank you very much. Thank you very much for receiving me. وتنختم حديثنا عن مجلة أفيسيونادو عن موضوع بهم الجميع وهو كأس العالم بقطر بسنة 2022. خلونا نشوف هالتقرير ونرجع نتابع حلقتنا. States of America, U22 FIFA World Cup is Qatar. بعد مرور عام على فوز قطر في استضافة كأس العالم لكرة القدم لعام 2022، التقت مجلة أفيسيونادو المدير التنفيذي لكأس العالم في قطر السيد حسن الثوادي وأجرت معه لقاء خاص تناول فيه التحديات التي تواجههم من خلال تحقيق ما وعدوا به وأهم الإنجازات التي استطاعوا تنفيذها إلى يومنا هذا. يشار إلى أن قطر كانت قد وعدت بإنفاق 50 مليون دولار أمريكي على تحسين البنية التحتية و4 مليار دولار لبناء 9 استادات جديدة وتجديد 3 آخرين، كما سيتم بناء استادات مطابقة للمواصفات، والأجزاء العلوية من الملاعب ستكون وحدات متحركة يقام بتفكيكها وإرسالها إلى الدول النامية عقب انتهاء المباريات، مما سيسمح بالمزيد من تطوير كرة القدم على الساحة الدولية. وكان أيضاً للسيد حسن الثوادي تعليق حول حجم هذا الإنجاز الذي لا يمكن تقديره، والذي سوف يقرب العالم من الشرق الأوسط ويخلق روابط ثقافية متعددة على مستوى المنطقة والعالم الخارجي. فاصل ومنعود لمتابعة فقرات مجلات.com. خليكن معنا لنرجع نتابع مع فقرة المجلات الإلكترونية. أهلا فيكم من جديد من تابع مجلات.com وهلأ مع فقرة الصحف الإلكترونية. لهالفقرة اخترت لكم موقع مجلة The Atlantic الأمريكية. تأسست هالمجلة عام 1857 بولاية بوسطن وبلشت كمجلة ثقافية اجتماعية تعنى بالأدب والشعر. بعدين تغيرت لتصبح مجلة سياسية واقتصادية. يعتبر موقع المجلة من المواقع الأكثر تصفحاً. فشهرة مجلة The Atlantic وعرائتها ساهمت بجعل موقعها الإلكتروني أكثر تميزاً. خلونا نتصفح الموقع ونتعرف على المجلة سوا. وصلنا هلأ لفقرة مشاهير، الفقرة المنوعة واللي اخترنا لكم إياها من مجلة زهرة الخليج. خلونا نتعرف على أهم العناوين الفنية لمجلة زهرة الخليج لهالأسبوع. في عناوين مجلة زهرة الخليج: شيرين تنفجر، روتانا بالون وضحكوا علي، وسالم الهندي يعامل المطربين كغنم. وائل جسار: لسان فضل شاكر يسبق تفكيره. هكذا ودعتنا وردة الجزائرية. تفاصيل مصالحة نوال الزغبي ومبادرة عبد الله بالخير لمصالحة راغب وأحلام. من مجلة زهرة الخليج اخترنا لكم هاللقاء الخاص واللي كان موضوع غلافة الرئيسي. بنتابع اللقاء وبنرجع نكمل حلقتنا. الفرق بين العسل والبصل هو للأسف كذلك الفارق في الحوار بين الذي أجرته مجلة زهرة الخليج مع النجمة المصرية شيرين عبد الوهاب عندما كانت في بداية تعاقدها مع شركة روتانا، والغزل الذي كان بينهما، وهذا الحوار الذي تعلن فيه شيرين مغادرة روتانا فور انتهاء العقد المبرم بينهما، وما كشفته من خلال هذا الحوار الساخن والذي ردت من خلاله على سالم الهندي رئيس شركة روتانا، والتي أفادت بأنه يعامل المطربين كغنم وبأن شركة روتانا أشبه ببالون. جرحتني
خلال حوارها أيضا مع مجلة زهرة الخليج، تطرقت شيرين إلى مشروعها الاستعراضي الجديد والذي ستقدمه في رمضان عام 2013، وعن حفلاتها القادمة في رام الله وتونس وأمريكا، كما أنها صرحت عن تحضيرها لألبومين جديدين، واحد للأطفال وآخر خليجي، إضافة إلى فيديو كليبين جديدين ستحضرهم مع ليلى كنعان قبل مغادرة روتانا. أنا مش مبينة له أنا ناوية له على إيه، سكتة ومستحلفة له مش قايلة له سكتة ليه، خليه يشوف بعني إيه اللي ناوي عليه، هخلي يخاف من خياله لما أغيب يوم عن عيني. بعدنا مع مجلة زهرة الخليج، وهلأ منكون مع جولة على أهم الأحداث والأخبار الفنية يلي شهدتها الساحة العربية لهالأسبوع. نبدأ جولة الأخبار الفنية مع الزعيم عادل إمام، والذي شارك في أول ظهور له بعد الحكم الصادر بحبسه في ندوة تأبين الكاتب الراحل محمود السعدني شقيق الفنان صلاح السعدني في ذكراه الثانية، والذي كان لافتاً للانتباه أن عادل إمام لم تلتقط له صورة في فترات وجوده مع عمرو موسى، وذلك كي لا تستغل تلك الصورة في الحديث عن دعمه لعمرو موسى في الانتخابات المصرية. ننتقل إلى الممثلة يسرى، والتي صرحت بأن ثورات الربيع العربي ظلت طريقها لتتحول إلى الربيع الإسلامي، كما انتقدت الحكم على الفنان عادل إمام بالحبس 3 شهور بتهمة ازدراء الأديان، وطالبت بحرية الإبداع وحذرت من فترة ظلام إذا ظل هذا التشدد في مواجهة الفن. نتابع مع الفنانة نسرين طافش، والتي احتفلت بالذكرى الثانية لإصدار مطبوعتها نسرين، والتي شاركها في هذا الاحتفال عدد من أهل الفن من لبنان وسوريا ومصر والخليج، وكان الاحتفال بمثابة فرصة لالتقاء المتخاصمين وفض الخلافات بين عدد من الفنانين. نتابع مع وائل جسار، والذي نجا من حادثة طائرة تونسية كان على متنها خلال سفره من بيروت إلى تونس، إذ حصلت مشكلة في عجلات الطائرة قبل الهبوط، واستمرت هذه المشكلة لمدة 45 دقيقة، ومن ثم استطاع الطاقم إصلاح الخلل لتحط الطائرة بسلام. فاصل ومنعود لمتابعة مجلات دوت كوم. بعد الفاصل رح نتعرف على مجلة إزومار، خليكن معنا. أهلا فيكم من جديد، منتابع حلقتنا مع مجلة إزومار المتخصصة بالأبحاث المتعلقة بسوق العمل وواقع الشركات العالمية. خلونا نتعرف على أهم عناوين لشهر مايو. في عناوين مجلة ريسيرش وورد إزومار: المراقبة والاستماع بدائل أم إضافات على أسلوب طرح الأسئلة؟ موت الاستطلاعات وماذا بعد؟ اتجاه جديد في السياحة الصينية، نقلة نوعية في استخدام الهواتف الخلوية في آسيا. للحديث حول مجلة ريسيرش وورد من إزومار بستضيف المدير الإقليمي لشركة أومنيكوم ميديا جروب سيد زياد سكاف، واللي كانت مجلة إزومار من اختياره لها الحلقة. زياد أهلا وسهلا فيك. أهلا فيك. أول شيء بنحب نعرف شوي أكثر عن مجال عملك لنعرف الناس شو صلة عملك بمجال المطبوعات والمجلات. أنا مثل ما تفضلت أنطونيو بشتغل بشركة أومنيكوم ميديا جروب. نحن نستلم الأبحاث والدراسات بالقسم تبعي اللي أنا مستلمه. بنعمل دراسات كلها بخصوص المجلات، بخصوص البرامج التلفزيونية. بناخذ كل هالمعلومات تحت نعملها نحن اذا بتحب يعني مثل دراسات وعن عن الموضوع، عن اهم شيء بالسوق اخر شيء، حتى نساعد المعلنين اللي بيشتغلوا معنا يعملوا اعلانات بطريقه موجهه بطريقه مضبوطه للجمهور. هلا بوجود وسائل اعلاميه كبيره وبوجود الديجيتال يعني الاعلام الرقمي، خبرنا شو اهميه المجلات كوسيله اعلاميه حاليا، وهل يا ترى عم بتعاني مع وجود الاعلام الرقمي؟ أنا برأيي كان في مثل معاناة لكل الوسائل الإعلامية بفترة معينة، بس طلع كل الوسائل الجديدة مثل الديجيتال والأونلاين وهالقصص هيدي. هلا اليوم وصلنا لمطرح صار في فهم أكثر أنضج، صار في نضوج إذا بتحب بالقطاع الإعلامي، وفهم أكثر للأدوار اللي بتلعبها اليوم المجلات أو التلفزيون أو الراديو أو القطاع الديجيتال الأونلاين، وكل وسيلة إعلامية صار لها مكانة اليوم. بقى
اي نعم كان في اذا بتحب يمكن فتره معينه مثل ضغط على بشكل خاص على المجلات وعلى الجرايد على الوسائل المكتوبه الاعلاميه المكتوبه. اليوم هذا الضغط ما زال بطبيعه الحال لانه اليوم المجتمع صار عم يعني يستعمل هالوسائل الاعلاميه بطريقه مغايره عن كيف كنا نحن نستعملهم يمكن او اهلنا او جدودنا قبل. بس كل قطاع اعلامي عم بيكون له مكانته. أكيد في تغيرات عم بتصير على الساحة الإعلامية ولكن والإعلامية، ولكن بتضل كل وسيلة إعلامية لها تأثيرها وإلها أهميتها. هلأ بدنا ننتقل لاختيارك لليوم، اخترت لنا مجلة متخصصة وأنا أول مرة بسمع عنها لهالمجلة، خبرنا شو هي المجلة اللي اخترت لنا إياها وكيف الناس ممكن تحصل عليها وشو أهميتها؟ أي نعم، مثل ما قلت أنطونيو هي مجلة متخصصة إذا بتحب الدومين اللي أنا بشتغل فيه بشكل خاص اللي هو الماركت ريسيرش أو دراسات التسويقية، دراسات السوق. هي بتصدر عن المنظمة العالمية للدراسات، دراسات بشكل خاص بدراسات الأسواق يعني التسويقية، اسمها إيزومار المؤسسة، وهي المجلة اسمها ريسيرش وورلد. بهاي المجلة أنا بتابعها بحكم شغلي يعني وعملي والنطاق اللي أنا بشتغل فيه، وهي تتطرق لمواضيع مختلفة عن المواضيع التسويقية، دراسات عن المشاهدين، عن الماركت، عن الأسواق، عن المنتجات والمواضيع. كيف يتم الحصول عليها للمجلة؟ ما أنا موجودة هذا بالأسواق لأنه نطاقها بشكل خاص موجه لأشخاص بيشتغلوا بهال ما في حدا يروح على مكتبة أو على لا للأسف للأسف يعني سوبر ماركت يشتري، بس هين الواحد يشترك فيها مثل ما أنا عملت يعني اشتركت فيه بالمجلة وبتصلني على المكتب. لازم تكون ممبر او عضو بايزومار ولا مين ما كان فيه يشترك فيها وتوصلوا للمجلة؟ ما ضروري تكون مش ضروري يكون واحد ممبر، ما ضروري فيك يكون انت يعني بتهتم بهالمجال وبتصلها بتشترك فيها على فكره. يعني رغم انها مجله متخصصه انا قريت بعض الارتكلز يلي كنت اخترت لنا اياهم لليوم ولقيت انه المواضيع في مواضيع كثير بتهم كل القراء يعني احد اهم المواضيع هو شبكات التواصل الاجتماعي يلي هلا تعتبر ذا هيت اوف ذا نيوز يعني اهم حديث الساعة وخصوصا بعد الاي بي او لفيسبوك. خبرنا اكثر عن هالارتكل، خبرنا عن اهم المواضيع يلي عالج هذا الموضوع. يعني اليوم طبيعه الحال فيسبوك الاي بي او بشكل خاص انه عم تطلع الشركه عم بتكون بابليك موجوده بالسوق يعني اليوم عم بيرجع يرد الانظار شوي لهالشركات لانه من الشركات بنسميها سوشيال ميديا او مواقع الاجتماعيه على اونلاين على الانترنت. بس بحكم هالمجلة لأنه بتطرق لدراسات بشكل خاص بتشوف بتطلع على المواضيع من ناحية علمية يعني بتشوفها إذا مزبوط اللي عم بيصير عم بتوجه بطريقة مزبوطة للجمهور ولا لا، ولا أكثر عم بتكون من ناحية تجارية بحتة اللي ما فيها بشكل خاص طريقة معينة أو إذا بتحب يعني measurement أو نسميها طريقة عملية يعني لقياس مقياس مزبوط مقياس للمواضيع العلمية. اليوم هذا الارتكل كنت عم بقريه بشكل خاص بيحكي عن انه اليوم فيسبوك مزبوط مهمه طبيعي عندها امباكت كثير كبير يعني على الجمهور اليوم بالعالم العربي، بس اليوم فيسبوك بعد ما قدرت تبرر بطريقه واضحه اذا مزبوط اليوم اذا انت بتحط اعلان على فيسبوك شو هو النتيجه اللي بتوصل من وراه، يعني العالم بتحب الاعلان بتحب المنتج هل بيعني انه حيشتروه اخر نهار يعني هن عم بيحللوا الاكشن او القرار اللي بياخده اليوزر على الفيسبوك. وهون يعني بعد يعني المجله تحليليه كثير بلاقي هون ان اذا عم بيفوتوا بهالعمق ومشان هيك بتتوجه يمكن لاخصائيين عم يفوتوا للعمق بدراسه هالظواهر الاجتماعيه وهالظواهر يعني على الانترنت مثل الفيسبوك وكل وسائل التواصل الاجتماعي. خبرني شو المواقع الاجتماعيه، كلنا بنكون عندنا حشرين نعرف مين اكثر يعني وسيلة تواصل أو شو قلنا عنهم، شو أكثر موقع تواصل اجتماعي لأنه بالعربي على طول بضيع الأسامي، شو أكثر موقع تواصل باورفل أو عنده قدرة أو عنده عدد يعني مشاركين كبير، وكيف هل يا ترى هي عم تحكي عن منطقة أوروبا ولا عالميا؟ على عالمي ما في شك إنه فيسبوك اليوم هو أكبر ظاهرة على الأونلاين كمواقع تواصل، ما في شك فيه. إذا بتشوف أنت من عدد المشتركين بفيسبوك، أنا عجبني في مرة كنت عم بقرأ واحدة من الأعداد تبع ريسيرش وورلد وعملوا مثل مقاربة بين عدد المشتركين بفيسبوك وأعداد إذا بتحب النسمات يعني عدد عدد السكان بالدول، بقى فرجوا إنه فيسبوك تقريبا حجم سكان فيسبوك إذا خلينا نحطها بهالطريقة بيطلع حجم سكان أوروبا أو أكثر شوي يعني إذا فيسبوك مجموعين
بيطلعوا تقريبا من اكبر دول اذا بتحب او صحيح. والمعلومه كانت متداوله كثير المعلومه يعني هلا مؤخرا وقت صار فيسبوك يعني موجود بالاسواق الماليه والفالويشن تبعه تقييمه كان ل 104 مليار دولار وهو رقم مخيف. شافوا انه عدد اللي بيستعملوا الفيسبوك هو 3 مرات عدد سكان الولايات المتحده يعني هي اكبر مجموعه موجوده اونلاين. مزبوط. اكيد رح نتابع لقائنا نحن وياك، اخترت لنا مواضيع كثير مهمه ومش متخصصه بس يعني كل الناس بيهتموا فيها. قبل ما نتابع حوارنا خلونا نتوقف مع هالموضوع اللي اخترناه لكم اياه من مجله ريسيرش وورلد وهو تحت عنوان واتشينج اند ليسينج. خلونا نتعرف على اهم مواضيع هالمقال. في اوائل التسعينات كان شعار لنفهم لابد من قراءة ما بين السطور هو السائد، ولكن بعد مضي عقدين من الزمن طرأ تغيير على هذه المقولة. فمع النمو الصحي والثراء المتزايد الذي تشهده آسيا بات مستهلكوها يشبهون ظاهرياً نظرائهم الغربيين، لا بل أنهم يبدون أكثر تقدماً منهم لا سيما في مواكبتهم للتطور التكنولوجي. تبدو أساليب الاستفسار المباشرة أقل فعالية في قارة آسيا نظراً لبنية اللغة والمعايير الثقافية والتقاليد الاجتماعية، لذلك تكمن القضية الحقيقية في مجموعة كبيرة من التعابير على الصعيدين اللفظي والبصري وكذلك في المفردات وبنية الجمل والتعابير المختلفة. وهنا يطرح السؤال حول بدائل الاستفسار المباشر. يتجلى أحد الخيارات في التحول إلى نظام الإصغاء والمشاهدة واستثمار وسائل التواصل الاجتماعي في شكل أكثر فعالية، ومن ضمن البدائل الغريبة القابلة أكثر للتوسيع والتي يستعملها عدد من الشركات في آسيا نذكر تصوير الوجه. في الحقيقة يساعد التصوير الذي ينفذ عبر كاميرا الإنترنت على قياس استجابة المستهلك العاطفية تجاه الإعلانات ومفاهيم المنتجات والبرامج التلفزيونية وغير ذلك من محفزات التسويق، علماً أنه لا يكلف المدراء إلا القليل القليل. وقد بات هذا النهج قادراً على الوصول إلى معرفة ما يتطلبه المستهلك من دون اللجوء ضرورة إلى الاستفسار المباشر. لذلك يمكننا عن طريق الاعتماد على أنظمة جديدة كأبحاث التواصل الاجتماعي والأبحاث التي تعنى بالاستماع والمراقبة وكذلك الاستفسار يمكننا مواجهة عدد كبير من المشاكل. علاوة على ذلك يمكننا في حال استطعنا استعمال تقنيات ثقافية في شكل فعال أن نقوم بتطوير مهم يساعد على مواجهة التحديات المزدوجة والتي تطرحها الردود المعكوسة التي ترد عند طرح أي سؤال مباشر، مما يؤثر على أبحاث السوق التقليدية في آسيا. شفنا تقرير عن هالموضوع watching and listening أو أنه نشوف نشاهد ونسمع. خبرنا شو تعليقك عن هالموضوع، وأنت أكيد قريته بنظرة الخبير، شو تعليقك عنه لهالموضوع وشو أهم النقط يلي أنت اهتميت فيها؟ اليوم يعني هن watching and listening أو مثل ما قلت يعني بالعربي عم تحضر وتسمع، هي النقلة النوعية إذا بتحب من قبل كنا نحكي أنه تدرس الجمهور أو تدرس السوق وتحلل التعقيدات اليوم عم بصير بالسوق لأنه بسبب التطور التكنولوجي والإعلامي إذا بتحب اللي عم بصير أنه زدنا هالكلمتين اللي صارت أنه لا مش بس لازم تحلل أو تقرأ وتعمل دراسات وتحللها، لازم تسمع تقشع وكمان بنفس الوقت من بعضهم لازم تقرأ وتحلل. يعني عم بيشوفوا هون شيء behavioral يعني تشوف كيف بيتصرف الإنسان مش بس أنه تدرس نتيجة تصرف. صح. ما بعرف إذا فهمت. مزبوط بالمليون مية، لأنه نحن عم نحكي اليوم أنه اليوم المواقع الاجتماعية والأونلاين والديجيتال هي اليوم عم تعطيك هل إذا بدك chance أو opportunity اليوم هالفرصة أنه تقدر أنت تروح وتشوف على المزبوط شو عم بيصير وشو الناس بتحب وشو ما بتحب وشو بتفضل، عم تعطيك هالمعلومات عم تكون موجوده بتناول الجميع قدامك موجوده على الانترنت. مواضيع حقيقيه يعني عم بيعيشوها الناس. موضوع حقيقي عم بيعيشوها الناس. بالطبع. بدي انتقل معك لموضوع مختلف وهو تقييم المجلات. بنعرف انه التقييم لكل الوسائل الاعلاميه هو موضوع كثير حساس واساسي للمعلنين وللببلشرز او للناشرين. خبرنا اكثر كيف بيتم تقييم المجله، كيف شو الابحاث والدراسات يلي بتلجؤوا لها انتم كفريق ابحاث مش بس ك
يعني كفرع إعلامية بيشتغلوا على الببلشينج، على النشر وعلى الكونتنت والإديتوريال. اليوم أهمية الدراسات اليوم هي بشكل خاص لحتى تساعد المعلن يعرف وين لازم يحط هالإعلان بطريقة أنه يتواصل أو يوصل بأعلى نسبة معينة للمشاهدين أو القراء أو المستمعين اللي هن بيوقعوا بالسوق اللي عم بجرب بيوصل له يعني بالنتيجة. هلا الدراسات تنعمل بشكل خاص على الجمهور لتعرف شو إذا عم نحكي بالمجلات، لتعرف الجمهور شو عم بيقرأ وأمتين بيقرأ وشو بحب يقرأ وشو بفضل المواضيع. بتساعد بهالطريقة المعلنين يعرفوا وين لازم يحطوا إعلاناتهم. هلا في طريقتين للدراسات، في طريقة اللي هي تنعمل مع الجمهور مباشرة لتعرف شو بيقروا وشو بحبوا يقروا، والطريقة الثانية هي تعرف إنه التوزيع وين عم بيصير وأعداد التوزيع كيف عم بتصير يعني بالأسواق، لتعرف إذا هالمجلة هالناس بحبوها عم بتكون موجودة متوال للجميع يقدروا يحصلوا عليها أو لا، لأنه بالنتيجة أنت كمان كمعلن بهمك مش بس تعرف إذا بيقروا المجلة، بهمك تعرف إذا عم بيقدروا يحصلوا على المجلة لحتى يشوفوا إعلانك. حلو، يعني مقسومة لقسمين، يعني أول شيء بيعملوا دراسة مباشرة مع القراء ومع الناس اللي بيهتموا بالمجلات، وبيشوفوا كمان دراسة كيف بيتم توزيع المجلة ولوين المجلة بتوصل، الأسواق اللي بتوصل لها، الأماكن اللي ممكن يشتريها فيها القارئ. من دون ما نسمي مجلات أو مطبوعات، بعرف إنه أوقات الموضوع بيكون حساس، بس أنت أكيد يعني عندك معلومات عن المواضيع اللي بتهم القارئ العربي وأنواع المطبوعات. في عندك مطبوعات فنية، مطبوعات سياسية، اقتصادية، مالية، رياضية. شو أكثر أنواع مطبوعات منتشرة بالعالم العربي أو الناس بيحبوها وبيحبوا يقروها ويشتروها؟ نحن اليوم القارئ العربي بيهتم بعدة مواضيع، والشيء الحلو عندنا إياه بالمنطقة أنه في غنى بالمواضيع، إن كانت مواضيع محلية، إن كانت إقليمية، إن كانت عالمية. اليوم القارئ العربي بيهتم مش بس بمواضيع محلية أو مواضيع إقليمية، بيهتم مواضيع عالمية بنفس الوقت. من هيك بتشوف عدد المجلات بمنطقتنا الدول العربية عدد كبير، ومنه بس باللغة العربية، عندك باللغة العربية وبعدة لغات أجنبية بنفس الوقت. في انفتاح عنا بعالم العربي للمواضيع العامة من اللي صحيح، وخصوصا بالخليج، لأنه عندنا بالخليج عندنا وافدين من كل الدول بالعالم، في فوق 200 جنسية، وعطول بنحكي أنه عن محاورتهم ويعني الكوميونيكيشن، التخاطب معهم بلغتهم، يعني في مجلات بلغات مختلفة. مظبوط مظبوط، هذا بيساعد على انتشار عدة مواضيع وعدة مجلات عنا بالدول العربية. حتى في كتير مجلات بتجي بلغتها الأساسية الأصلية تترجم أو بيطلع منها أعداد باللغة العربية كمان نفس الوقت. بقى في غنى اليوم بالمواضيع. هلا إذا بتروح لأي مواضيع عادة القارئ العربي بيحب بشكل خاص، اليوم أكيد المواضيع السياسية تطغى بمنطقتنا. منطقتنا حامية أصلاً على كل المواضيع السياسية، يعني كل شيء سياسي بده يكون يشكل كونتنت مهم للمطبوعات. صح، بقى واحدة من المواضيع كمان هيدي موجودة، المواضيع الاجتماعية كمان. اليوم في انتشار كتير بالمواضيع الاجتماعية، إن كانت على عدة نطق، يعني اليوم المواضيع العائلية، الاجتماعية، الاجتماعيات أو تصرفات بالمجتمع، هالقصص هول كتير مواضيع بهم القارئ العربي أنه يعني يشوفهم. وفي عندك المواضيع المختلفة اللي بنسميهم نحن بيكونوا نيش، يعني أو بيكونوا موجهين لجمهور معين، فيها تكون رياضية، فيها تكون عن الفن، فيها تكون على الأفلام، يعني مواضيع متخصصة، يعني متخصصة هوايات الناس واهتماماتهم الشخصية. عندنا كتير مواضيع شيقة، وبدنا نكمل هالحوار الكتير ممتع معك زياد، ونقيت لنا كمان مواضيع جديدة وارتكلز مختلفين من هالمجلة. موضوع تاني اخترنا لكم إياه من مجلة Research World كان بعنوان The Death of Surveys أو موت الاستطلاعات. خلونا نتابع أهم أجا بالموضوع ونكمل حديثنا مع زياد ليخبرنا عن هالمقال أكثر. هل ستحل وسائل الإعلام مكان الاستفتاءات كأداة للبحث؟ سؤال أصبح مطروح بعدما نشرت أحد أهم شركات الأبحاث في العالم دراسة توقعت من خلالها اختفاء استطلاعات الرأي بحلول العام 2020 بسبب نمو الإعلام الاجتماعي. فمع تزايد المعلومات الحقيقية عن الزبائن أصبحت البحوث المنهجية أقل ارتباطاً بالواقع، وقد أدى تراجع الاستفتاءات إلى جدل كبير حول كيفية وجوب تغيير قطاع البحوث للتماشي مع حاجات الزبائن الناشئة، خاصة أن وجهات نظر الزبائن ومتطلباتهم تشهد تغيرات سريعة. فكيف يمكن استخلاص وجهات النظر المفيدة من كل هذه البيانات الكبيرة التي ينتجها المنتجون؟ وكيف ستحل هذه الفجوات؟
تكمن الأجوبة لهذه التساؤلات كلها في التكنولوجيا وتعلم المهارات الجديدة. لذا يتوجب على العاملين في مجال البحوث الدخول في عالم التكنولوجيا الحديثة وبناء أدوات تعتمد على التواصل عبر المواقع الاجتماعية، وبناء على ذلك عليهم بناء بيانات مستحدثة ومصممة خصيصاً لهذا الغرض، كما يتطلب الأمر فهماً أعمق لما يتعلق بفهم علاقات الجمهور مع شبكات التواصل الاجتماعي. كما يجب أيضاً أن تكون هذه الإنجازات سريعة وفعالة، لأن الزبائن يريدون أن يسدوا الفجوات بين البيانات المختلفة لتوقع ما سيحدث في المستقبل، ويتطلب القيام بذلك تحليل أكثر للإنسان، بالإضافة إلى الاستشارات المترافقة مع التكنولوجيا. كما أن هذا المجال عليه أن يتطلع قدماً ويعمل جاهداً على جذب العدد الأكبر من الناس بمهارات مختلفة. شفنا تقرير عن أحد المواضيع والمقالات اللي اخترت لنا إياها، Death of Surveys أو موت الاستطلاعات. خبرنا عن رأيك بهالموضوع ووضح لنا شوي صغير، يعني إذا الاستطلاعات ماتت كيف بدنا نعرف آراء الناس؟ كيف أنتم بتكون تعرفوا آراء الناس وتعرفوا الفيدباك عن نشاطاتكم ونشاطات المعلنين والوسائل الإعلامية؟ اليوم أنا برأيي في مقالات أوقات بنكتب لحتى بيكون العنوانة شوي قاسي، مثل هذا العنوان، يعني انه موت الدراسات او موت الاستطلاعات، قاسي بطبيعه الحال لحتى بس يلفت النظر او لحتى يفرجي انه في تغير عم بيصير بالمجتمع عنا او اذا بتحب. شو التغير اللي عم بيحكي عنه؟ شو التغير اللي بهالمقال عم بيحكوا عنه من ناحيه الاستطلاعات؟ اذا بتذكر انطونيو، يمكن من كم سنه لورا انحكى بموت التلفزيون. صحيح. من كم سنه لورا، ليه؟ لانه صار في انترنت وصار في ديجيتال، لانه التلفزيون راح يموت. هذا الشيء برهن انه ما انه مزبوط ابدا. الديجيتال اكيد والاونلاين كتير مهم اليوم، والانترنت لقيت مكان لها، والتلفزيون عارف كمان يواكب هالتطور بنفس يعني الطريقة. يتجدد تيدلو كومبيتيتيف، يدلو تنافسي بالفعل. هلا اليوم موت الدراسات انا بستبعدها شخصيا، بس اليوم الطريقه اللي انا بقرا اذا بتحب الاعلان العنوان هيدا، هو انه اليوم في بده يكون في تغيير بطريقه الاكتشاف او استكشاف شو عم بصير بالسوق وشو الناس بتحب اليوم او المستهلك بحب. هيدا مربوط بالعنوان اللي قبله اللي حكينا فيه، اللي هو مش بس دراسه وتحليل، هي تسمع تقشع تدرس وتحلل. يعني يصير في تجديد وتجدد بمجال الاستطلاعات كلها. مظبوط. هون بيخدني هالموضوع لسؤال جديد، يعني لما بنحكي عن الانترنت والديجيتال صار في انتراكشن، صار في تواصل سريع ومباشر بين المستعملين الانترنت والاودينس او الجمهور مع الوسائل الاعلانيه والاعلاميه. طيب شو تاثير الانترنت على السيرفيز وعلى الاستطلاعات؟ كثير بتأثر بطريقتين، بتأثر بطريقة جاي منيحة وطريقة أوقات مش منيحة، لأنه مش لأنه بتأثر بطريقة مش عاطلة، بس طريقة الاستخدام أوقات بتكون مش صحيحة. اليوم بس تتكل على الإنترنت أو تستعمل الإنترنت لتعرف شو عم بيصير، كثير مهم في معايير بالدراسات لازم تتبعها. من أهم المعايير هي أنه ممنوع تعرف وما لازم تنشر أو تستعمل إذا بتحب الخصوصيات الأشخاص اللي عم تقدر تاخذ منهم المعلومات. هيدي شغلة كتير مهمة وبشدد عليها دايما، لازم خصوصية الفرد تضل محفوظة ومحمية. وهذه اللي عطول كمان بتنذكر لما بينحكى على الانترنت، انه في داتا بيسز، في يعني معلومات شخصيه عن الناس لما بفوتوا بيعبوا ابلكيشنز، انه هيدي بتاثر وكل الناس بيكون عندهم اياها هم وهاجس لها. مزبوط. ما لازم نحن نوضح لكل الجمهور الاوقات اللي نحن نطلب منه انه يعطينا هالمعلومات، لانه هي بتفيد، اكيد بتفيد الشركات بس بتفيد الجمهور كمان بشكل خاص، لانه انت اليوم بس عم تستعمل منتج بيكون عندك ارائك كمان، بتحب يتحسن شيء بالمنتج، بتحب افكار جديده يمكن تقدر تخدمك او تفيدك بحياتك اليوميه. الشركات ما فيها تعرف بلا ما تعمل دراسات اليوم، فنحن بس نعمل هالدراسات لحتى نساعد الجمهور والشركات بنفس الوقت، بهمنا بنفس نحافظ على خصوصيه الشخص، وبنوضح انه اليوم بس عم تاخذ هيدي المعلومات ما عم تتاخذ بطريقه شخصيه او تندرس للفرد، عم تحافظوا على خصوصيتها، يعني مش عم تستعمل بطريقة عامة عم تنجمع كلها مع بعضها وعم تطلع بطريقة عامة. في سؤال عطول بسأله لكل المتخصصين بمجال الإعلان والإعلام، قديش رح تصمد المجلات الورقية هلأ
قبل الانترنت. صح. بعد في كلهم بيقولوا، في ناس بيقولوا بال 2018 رح تكون اخر مجله ورقيه، بال 2015 اخر جريده ورقيه. صح. وبعدنا بنشوف اليوم، كنا عم نحكي عن افيسيونادو الى تقريبا اقل من سنه هالمجله مبلشه وعم تكون ناجحه كثير، والناس عم بيشجعوا هيك نوع من المجلات الورقيه. خبرنا عن رايك بالموضوع. انا تعلمت شغله بهذا اذا بتحب هالمصلحه، انه بالفتره الزمنيه اللي انا موجود فيها وكنت عم بشتغل بهالدومين هيدا، انه ما في تتنبأ اليوم تقول انه في وسيله اعلاميه او مش وسيله اعلاميه، اذا بدك مجال اعلامي راح يختفي. عم نتوجه اكثر لمجتمعات بتحب التواصل اليوم وبتحب تعرف شو عم بيصير عند الاخر وبغير بلاد، وبنفس الوقت عم نتوجه لمجتمعات بهمها انه يكون الوسيله الاعلاميه او ان كانت مجله او جريده او تلفزيون انه تتوجه له بشكل كانه بشكل فردي، لحتى يعني تعطيها معلومات عن قصص هي بهمها هالشخص ان الاشخاص كافراد، يعني تحس انها هي موقع اهتمامك شخصيا. مزبوط مزبوط. يعني اليوم الصعب كان بالتلفزيونات مثلا او بالانترنت عاده بالاعلام انه انت تروح تنقي شو بدك تشوف بشكل خاص، انت شو بهمك، يعني كانك عم تروح عم تشتري منتج من اختيارك. بقى فيها توجه بهال هلا الاسواق الاعلاميه عم توجه بهال، اذا بدك بهالمجال بهالاتجاه. بقى اليوم انه يموت او تموت الجرايد او تختفي المجلات، انا بستبعدها. بلاقي انه اليوم مجلات والجرايد عم تقدر تتحول بطريقه معينه انه تستفيد من التكنولوجيا الموجوده اللي تكون موجوده كمان انترنت على الاونلاين، يعني اليوم ما في مجله او من اهم المجلات ما بتلاقيها اونلاين او الجرايد بنفس الوقت. هل اثرت على مردودها يمكن التجاري وعلى انتشارها؟ طبعا ما في، يعني اليوم ما في شيء بينوجد وبيضل مثل ما هو، يا بيتحول يا بيتقلص يمكن شوي دوره لحتى قصص تانية تفوت على السوق او بيكبر حجمه. اذا هي اكيد بترجع بالاخر زياد لاهميتها انه بتعطي تحدي لكل الوسائل الاعلاميه انه تتطور وانه تتحسن، وبالاخر هذا كله بيرجع بفائده للناس وللجمهور وللقراء. بالفعل. في بيكون في 10,000 مجله، اكيد في منهم بهلا بالعصر الرقمي والديجيتال رح يختفيوا، ولكن في مجلات رح تكبر اكثر ويصير عندها انتشار اكبر. صح. بتكون موجوده اونلاين وبتحافظ على المجله الورقيه. مزبوط. يلي بتصير تكون تحليليه اكثر، بيصير فيها بيركزوا اكثر على الفيجوالز، على القصص اللي بنشوفها مثل ما حكينا على الواتشينج. بيعملوها بنوعيه احسن. مزبوط. قبل ما ننهي لقائنا حكينا عن مجله ريسيرش وورد، بس اكيد انت بتقرا مجلات كثيره، بيهمنا نعرف منك شو المجلات الغير متخصصه يلي انت كزياد كبزنس بيرسون بتقراها على طول بتلجا لها وبتقريها. يعني ما كتير عدد كبير المجلات اللي بقريها بحكم فيها تكون اونلاين سايت، يعني خبرنا لنتعرف عليها. معك بقرا اونلاين مجلات بس بيكون اكثر انتقائيه، انه ما عم بقرا المجله بشكل خاص، عم بقرا يعني الموضوع اللي بهمني على عده مجلات. بس مجلتين ثلاثه انا بقريهم من وقت لوقت، هن اكثر مش بنطاق عملي مباشره بس بالدومين اذا بتحب، او مواضيع بتهمني انا كمان شخصيا بشغلي او بحياتي اليوميه. هن مجلة اسمها تايم ماجازين، البقرية كمان بتعطيني اطلاع على قصص عم بتصير بالعالم. تاني هي ايكونومست، كمان انا بحبها وبقرية لانه قريبة مجلات باسم كتير ومجلات كتير مهم الكونتنت تبعها، وغطينا عنهم يعني بمجلات دوت كوم. نعم. كمان وهول اثنيناتهم مجلات اضافة لريسيرش وورلد اذا بتحب نطاقهم عالمي تواجدهم يعني بكل دول العالم. المجلات اللي بتصدر محليا، في مجله وحده انا بلاقيها بالنسبه لي باختصاصي بتهمني وبلاقي مواضيعها كمان حلوه يعني بتسقف اذا بتحب كان مثقفه، اسمها جولف ماركتنج ريفيو جي ام ار. انا بلاقيها كمان مجله دسمه بالمواضيع اللي تبحث. وكمان جي ام ار كانت معنا بمجلات دوت كوم. أوكي. كل المجلات يلي يعني المهمين بنحاول يكونوا معنا، وكانت معنا الاديتور الجروب اديتور شيفون ادمز، وحكينا عن مواضيع كثير مهمه. انا بيسعدني انه تكون في مجلات غطيتها بالبرنامج وكمان انتم بتقروها. زياد انا بشكرك كثير على وجودك معنا. شكرا لك. وعلى المعلومات القيمه اللي اعطيتنا اياها بالاضافه لمجله جديده تعرفنا عليها سوا. بشكرك كثير. وهلا تنختم حديثنا حول مجله ريسيرش وورد بنكون مع موضوع حول الهواتف المحموله ومدى تاثيرها على نمو عالم الانترنت. يغ...
يغير الانتشار المتزايد لشبكة الإنترنت المحمولة وضع الإنترنت في آسيا من جهة، ويحدث عدداً ضخماً من الفرص التجارية للمؤسسات العاملة من جهة أخرى، بيد أن تحويل هذه الفرص إلى أرباح سيستغرق وقتاً. تفيد التقارير بأن عدد مستخدمي الإنترنت عبر الهواتف المحمولة قد تضاعف في آسيا، إذ أن الحصة الديموغرافية في ازدياد مستخدمي الإنترنت في آسيا تتوجه إلى النهاية، ويأتي الآن عصر الإنترنت المحمول. ساهم انخفاض أسعار الهواتف الذكية إلى المزيد من الفرص للإنترنت المحمول، وقد أدى تزايد استخدام الإنترنت إلى ازدهار التجارة الإلكترونية في آسيا والصين خاصة، وقد تطور حجم التجارة الإلكترونية بشكل واسع، مما خلق وفرة في الفرص التجارية، وتقوم المزيد من المؤسسات الصغيرة ومتوسطة الحجم بتنمية شؤونها على الإنترنت. تزايد استخدام الإنترنت عبر الهاتف أصبح يعتبر بالنسبة للكثيرين منصة مفتوحة للتنمية، والكثير من المؤسسات الشابة تعتمد عليه للإمساك بفرصها. فاصل ومنعود لنتابع مجلات دوت كوم ونتعرف بعد هالفاصل على مجلة أرت بريس الفرنسية، خليكن معنا. أهلا فيكم من جديد، وصلنا هلأ لفقرة الصحف العالمية. لهالفقرة اخترت لكم مجلة أرت بريس الفرنسية. تعتبر هالمجلة اللي تأسست عام 1972 من أكثر المجلات تأثيراً بالوسط الفني الفرنسي. اللي بينكتب على صفحاتها بيحظى بثقة كبار من الفنانين بالعالم. هي بتهتم بالدرجة الأولى بتاريخ الفن والأبحاث حول نشأة الفنون وتطورها. خلونا نتصفح الموقع الفني المهم ونرجع نتابع. مننتقل هلأ لفقرة لايف ستايل المنوع. بهالفقرة اخترت لكم من موقع ليست فيرس الإلكتروني تصنيف أغرب 10 فنادق بالعالم. خلينا نشوف الغرابة ونرجع نتابع الحلقة سوا. هذا تصنيف أغرب 10 فنادق في العالم. فندق كاروستا بريزن في جمهورية لاتفيا، فندق أنانتارا جولدن تريانجل في تايلاند، فندق أوتيل دي غلاس في كندا، فندق بيوزي موتل في فرنسا، فندق ذا بوت هوتل في نيوزيلندا، فندق دوغ بارك بارك إن في أمريكا، فندق ثورن غروف مانور في أستراليا، فندق كولاربن إيكولوج في السويد، فندق بلو أب هول 50-50 في بولندا، فندق هوتيل سيل كمبرتا أمريكا مدريد في إسبانيا. منتابع هلأ مع فقرة لايف ستايل، واللي اخترنا فيها أنه نساعد بعض الرجال يتعلموا كيف يربطوا ربطة العنق أو الكرافات أو البوتاي. خلونا نتابع هالتعليمات الخاصة سوا من موقع مجلة ديتيلز، وأنا من أوائل الأشخاص يلي بحب أتعلم ربطات عن جديدة. There's no excuse for a pre-tied bow tie. But if you don't know how, tying the traditional version can be a little intimidating. Here's how. Adjust the length of the bow tie by inserting the sizing hook into the notch that corresponds to your collar size. Place the tie around your neck. One end should be about 2 inches longer than the other.
Cross the long end over the short end and pull the long end up and over the band you've created around your collar. Fold the short end at its widest point into a half bow. Pull the long end over the center of this half bow. Hold everything in place by pinching the bow's center. There should now be a loop between the half bow and the band. Take the long end by its center and push it through this loop. This will form the other half of the bow. Tighten the bow by pulling on opposite ends. For instance, pull the back right end and the front left end at the same time, then switch. Continue adjusting until the bow is tight and straight. Remember, your bow tie won't be perfect the first time. Keep practicing. لهون منكون وصلنا لختام حلقتنا من برنامج مجلات دوت كوم. انتظرونا بحلقة السبت المقبل، وخليكن معي أنا أنطونيو شدراوي على DMTV. تصبحوا على ألف خير.